poilu. دونك هما بالاحمر هادو هما لي زادجيكتيف عندكم بالاحمر. ما تنساوش الاشتراك في القناه وتفعيل الجرس باش يوصلكم الجديد ان شاء الله. الوغ في الدرس اللي داز شفنا لو بورتري فالوريزون دو سبونج بوب. قلنا بان لو بورتري فالوريزون دان بيرسوناج يعني هو لو بورتري اللي كنستعملوا فيه دي زادجيكتيف فالوريزون، يعني كنوصفوا لي كاليتي مورال لي كاليتي فيزيك، يعني كنعطيو اون ايماج بوزيتيف على لو بيرسوناج. الوغ في هذا الدرس هذا غنشوفوا العكس. دابا عندنا لو بورتري دي فالوريزون يعني ان بورتري نيجاتيف. دونك انا ما غاديش نهضروا على لي كاليتي ولكن غادي نهضروا على لي ديفو يعني العيوب ديال الشخصيه. تفهمنا؟ الوغ prenez la page 35 et la page 36. Alors là خديتو لو تكست هنا لاحظتوا عندكم au milieu d'une sombre forêt dans une caverne humide et grise vivait un monstre poilu. Il était laid, il avait une tête énorme directement posée sur deux petits pieds ridicules, ce qui l'empêchait de courir. Il ne pouvait donc pas quitter sa caverne. Il avait aussi une grande bouche, deux petits yeux glauques et de longs bras minces qui partaient de ses oreilles et qui lui permettaient d'attraper les souris. Le monstre avait des poils partout, au nez, aux pieds, au dos, aux dents, aux yeux et ailleurs. Extrait de Le monstre poilu de Béchonnier. Alors, بالنسبة عندكم un petit texte هنايا. Donc bien sûr عندكم le portrait d'un personnage. غادي نعرفوا شكون هو هذا البيرسوناج ونحاولوا نجبدوا هاد لي زيليمون دو بورتري، نحاولوا نشوفوا فين هو لو بورتري فيزيك، فين هو لو بورتري مورال. تفهمنا؟ دونك كتقراو لو تكست. Alors عندكم des mots à expliquer في la même page 35. عندكم le monstre, donc c'est un animal fantastique, gigantesque et effrayant. La caverne هي la grotte المغارة. Poilu qui a des poils partout، وداك اللي عنده الزغب لي بوال d'un animal partout يعني في الجسد ديالو كامل عنده لي بوال. Ridicule يعني مضحك. Glauque triste, lugubre, sinistre, des ricanements sinistres, c'est-à-dire il est triste. D'accord? Alors ça ce sont des mots difficiles d'accord اللي كاينين في التكست. ensuite la question suivante اللي عندكم. alors هنا مطلب منكم انكم تجبدوا لي زادجيكتيف. ها هما لي زادجيكتيف كي كاركتيريز لو مونستر. إلا مشينا للتكست غادي نحاولوا نجبدوا لي زادجيكتيف اللي كيعطيونا دي انفورماسيون على لو مونستر بوالو. الوغ نبداو دابور بلو تيتر. الا خديتو لو تيتر عندكم لو مونستر بوالو. الوغ اول ادجيكتيف هو بوالو. دونك هما بالاحمر هادو هما لي زادجيكتيف عندكم بالاحمر. بوالو laid, énorme, petit, ridicule, grand, petit, glauque, long, mince. Donc هادونا هما les adjectifs utilisés pour décrire le monstre. Donc هما كتبتهم لكم هنايا poilu, laid, énorme, ridicule, grand, petit, glauque, désagréable, affreux, horrible. Donc هادو هما les adjectifs. دابا إلا خدينا هاد les adjectifs مثلا قلنا على شي واحد مثلا إلي ريديكول، اوريبل مرعب مخيف، ديزاغريابل ما زوينش في الشكل ديالو. يعني هاد لي زادجيكتيف هادونا واش كيعطيونا اون ايماج بوزيتيف ولا اون ايماج نيجاتيف؟ تفهمنا؟ دونك كيعطيونا اون ايماج نيجاتيف. دونك ملي كيعطيونا واحد النظره اللي هي سلبيه على الشخص اللي كنوصفو هذا كيتسمى لو بورتري دي فالوريزون. Donc la nature du portrait du monstre c'est un portrait dévalorisant. إلا عقلتو في الدرس اللي داز اللي قرينا فيه لو سبونج بوب قلنا بأن c'est un portrait valorisant. valorisant هضرنا على لي كاليتي، هضرنا على شي حويجات اللي هما زوينين في الشخصية ديال سبونج بوب. ولكن هنايا أنا عندنا لو مونستر. دونك هنايا غنهضروا على ما هو سلبي يعني لي ديفو دو سو بيرسوناج. لي ديفو غنهضروا على المسائل اللي هي سلبية في الشخصية ديال هذا لو مونستر هذا. داكور؟ Donc ça c'est le portrait dévalorisant. دونك إلا خدينا لو تكست تفهمنا خدينا لو تكست وبغينا نكملوا هذا لو طابلو اللي عندكم في الباج 35. عندكم لي زاليمون ديكري وعندكم لي زادجيكتيف يوتيليزي. هنا ملي كنقولوا لي زاليمون ديكري سيتادير لو بورتري. انا عندكم لو بورتري فيزيك هذا لو بورتري فيزيك. عندكم لو مونستر عندكم دونك سي لا فورم. عندكم لي بيي لا بوش لي زيو لي برا لي زوراي لا تيت. الو سا سي سون لي زاليمون دو بورتري فيزيك. الو ناخذوا التكست. قلنا عندكم بالاحمر هنايا لي زادجيكتيف. دونك هاد لادجيكتيف هذا على من شنو كيكاركتيريزي لو مونستر. دونك هذا سي
un monstre poilu. وتكتبوا هنايا un monstre poilu laid. عندكم هنايا une tête énorme. دونك غتجيو هنا وتكتبوا une tête énorme. هاي فين مكتوبة عندكم لتحت une tête énorme. داخل وتكملوا لو تكست بنفس الشكل. عندكم لي بيي بوتي ريديكول، عندكم هنايا des yeux glauques petits، وعندكم une grande bouche، ainsi de suite. Donc هادو هما les éléments du portrait physique du monstre ou les adjectifs utilisés. Alors مزيان. Alors هنا الا خدينا لو تكست دابا غادي نشوفوا شنو هما les verbes utilisés pour décrire les personnages. تفهمنا شنو هما les verbes. الا لاحظتوا في لو تكست، الا خدينا لو تكست غتلقاو هنا بالازرق عندكم l'auxiliaire être و l'auxiliaire avoir. l'auxiliaire être و l'auxiliaire avoir. دونك بالنسبه للدرس اللي جاي ان شاء الله غادي نشوفوا فيه كيفاش غادي نستعملوا l'auxiliaire être و l'auxiliaire avoir في l'imparfait باش نوصفوا واحد الشخصيه. comment décrire le personnage d'un conte. واش تفهمنا مزيان؟ دونك عندنا قلنا كاين l'auxiliaire être و l'auxiliaire avoir مصرفين في l'imparfait مزيان. هنايا لو كارactère du monstre. دونك هنايا ملي كنقولوا لو كارactère سي لو بورتري مورال. دونك il est triste حزين، il est mécontent، il est insatisfait، ما راضيش على الوضعيه اللي هو فيها. دونك هذا توجور هذا ça ce sont les éléments du portrait moral. دونك هادو ce sont des défauts. فهمنا ce sont des défauts ماشي دي كاليتي. بالنسبه لو تيتر عندكم لو شوا تما بين 3 تيتر. دونك لو تيتر كي كونفيان دونك سي لو مونستر ريديكول. هنا في الطابلو هذا كيبينوا لكم يعني لي زيليمون دو بورتري دي فالوريزون. دونك قلنا بان لو بورتري فيه 3 د الحوايج، فيه لو بورتري فيزيك مورال فيستيمونتير. دونك العكس داكشي اللي قرينا في سبونج بوب. سبونج بوب قرينا دونك لاسبي فيزيك قرينا هنا الا عقلتو قرينا بو بال سوريون شي حاجه اللي هي زوينه. هنا العكس، هنا غيدي عنده التجاعيد في الوجه ديالو، روغار ابسون. تفهمنا؟ دونك لو كونترير داكشي اللي قرينا. لاسبي مورال دونك هنا اغوغون متكبر. دونك هنايا ديزاغريابل الشكل ديالو ما زوينش، انيرفي كيتعصب، مخيف ما مأدبش، فضولي. دونك سا سون دي زيليمون دو بورتري مورال. بقاتكم لو بورتري فيستيمونتير الا عقلتو في سبونج بوب قرينا قلنا دي فيتمون نوف، حوايج لابسهم جداد. ولكن لو مونستر عندكم دي فيتمون اوزي، يعني لو شوا دي كولور ماشي هو هذاك. دونك باش نلخصوا هاد الدرس هذا، alors هنا عندكم لو بورتري ديفالوريزون ولا بورتري نيجاتيف دو مونستر. هنايا في هاد لو بورتري هذا كنركزوا على لي ديفو وكنستعمل دي زادجيكتيف اللي كيعطيو دي واحد ليماج نيجاتيف على الشخصيه اللي كنوصفوا. دونك هذا هو لو بورتري ديفالوريزون. Alors ensuite عندكم واحد لي دو كيستيون في الباج 36 في لي زيكزيرسيس. جو ميكزيرس لو سو مونستر est-il dangereux. دونك هاد لو مونستر هذا واش هو خطير، واحد يعني est-il dangereux. الا خديتو لو تكست في التالي لو تكست عندكم واحد البتي ديالوغ تما، واحد لي تيغي مكتوب فيها il rêvait de manger les gens. كان كيحلم انه يدوز شي واحد من تما ياكلو. دونك il rêvait de manger les gens. دونك il est dangereux. Deuxième question, ce monstre est-il beau. قال لك هاد لو مونستر هذا واش زوين في الشكل ديالو. دونك نو، il est poilu, il a des poils partout. Voilà, donc ما زوينش. Voilà. Ensuite عندكم le contraire des adjectifs. ما جو rien vu عندكم في الباج 36. دونك عندكم تما le contraire des adjectifs. Aimable, désagréable, énorme, petit, honnête, malhonnête, petit, grand, gentil, méchant, grand, maigre, souriant, triste, faible, fort. عندكم هنا les adjectifs و le contraire ديالو. يعني هاد les adjectifs مثلا كاين adjectif اللي كنستعملو في le portrait valorisant و les autres adjectifs كنستعملو في le portrait dévalorisant. نعطيكم un exemple. هنا مثلا كنقولو gentil. Mohamed est gentil. Ou Mohamed est méchant. Alors, هنا Mohamed est gentil, c'est le portrait valorisant. Ou ملي كنقولوا Mohamed est méchant, c'est le portrait dévalorisant. هنا مثلا souriant.
شي واحد اللي مبتسم. دونك هنا كنقولوا محمد est souriant. Mohamed est triste. Donc triste c'est le portrait dit valorisant, souriant c'est le portrait valorisant. Alors enfin عندكم un petit tableau des adjectifs dévalorisants ou là des adjectifs négatifs. Alors هنا عندكم les éléments décrits, vous avez les adjectifs dévalorisants. Alors هنا عندكم la taille, نعرفوا شنو هي la taille. Donc la taille c'est voûté, monstrueuse, chétif. L'évitement donc déchiré, la tête énorme, les yeux ensanglantés, les cheveux blancs, les dents noires, les ongles sales et rongés, les mains longues, maigres, la peau blême, les joues creuses, pâles.